عطاء اللہ شاہ بخاری فرمائفے، ارا گڑا کنا تجربہ ٹی گدرینگارر، ارا گڑا کنا تجربہ ٹی گدرینگارر۔ اللہ سخی ءِ محتاج کس ئنا کتنے، ای پنڈنگ آ خنتنٹ۔ سخی ءِ ای پنڈنگ آ خنتنٹ۔ سخی ءِ پنڈنگ آ خنتنٹ۔ ہاں، سخی ءِ پنڈنگ آ خنتنٹ۔ دے پائے، عطاء اللہ شاہ بخاری پائک، سخی ءِ پنڈنگ آ خنتنٹ۔ نفحات العرب والا پائک کہ اللہ تبارک و تعالیٰ زندگی ٹی بھی اودے اللہ شرف تیک و کھئنگ آن پد بھی تیک۔ او گڑا واقعہ اس لکھانے۔ حاتم طائی مسلمان اس افک، مہالو وفات کرینے، لیکن مسنے سخی اس، مسنے سخی اس۔ پائے بسرکہ ہچ مست ئنا کاروان ہچ آک بسر ہندا قبر ئنا تہ رہا۔ اسہ اسٹ ہندن مزاقی ءُ سنگت اس لغت اس خلک قبر ءِ تہ۔ پاڑے حاتم طائی پائے بھلو سخی اسے بشوا ارغ کنیوہ ننے، ننے نا مہمان انکا۔ دا تینا است ٹی کرے شغل اس گدرینگا۔ ہنار دا قافلہ بٹے۔ قافلہ کہ بٹے، ننکان ہندا کہ لغت خلکس اس تہ، نا حباران ہچ ئنا تہ توار مسہ گڑگڑار کرے، ہچ دھرتی ٹی لگا، گڈار تہ۔ گڈار، بشخار، کنگر جوان جوانی کا سو تو مس، مہمان نوازی تو مس نہ۔ مہمانی کہ مسک، صوب ئنا بش مسر، راہی مسر، داسہ دانا ہندا گڑاتے تقسیم کریر ہچ آتا زیہا۔ ناگمان آن عدی بن حاتم بننگ ٹی توار کرے کہ استو نا سنگت دیر ءِ ہرانا ہچ کسکو۔ اڑے با انت خیر ءِ؟ پن پابو، پائے دادے۔ دانا استو ہچ کسکنے۔ پائے استو ابا ءِ تینا تو ٹی خنانٹ۔ کنا مار، ای دا قافلہ والا تے دنت کرینٹ، دعوت کرینٹ، دافتا ہچ ئنا بدل ءِ سر کتا۔ اللہ اکبر۔ کافر اسے، لیکن اللہ تبارک و تعالیٰ ہمو شان ءِ تہ باقی تخک دا سخاوت نا وجہ۔ ہاں جی،